اڙي بابا ڇا ٿو ڪرين هي ڪهڙي شيء آندي اٿئي؟ هيء مشن آ هڪڙي ڪيميرا ان کي چئبو آ. پري کان جيڪي به شيء هوندي نه لوڪيشن اسان کي ويجهو ٻڌائيندي. هي عوام وٽ واهه جي شيء آ يار. عوام وٽ هتي آيل آ چون سنڌ گورنمينٽ وڏو راشن ڏنو آ 32 اربن جو آهي ڪاٿي ڳولي ڏي ته اسان ڏسون. سو مان يار واقعي راشن هي وٽ سٺل لڳو پيو آ هن ڪهڙي شهر ٿو ڳولين ڪهڙي شهر ٿو ڳولين؟ مان ته في الحال سڄي پاڪستان پيو ٿو ڳوليان. بابا هيئن ڪر چريو نه ٿي. سيوهڻ زوم ڪريز سائين مراد علي شاهه جو تڪ آ اتي ڳڙهه آ وڏو راشن هوندو بابا وڏا اصلي مال هوندا ها سيوهڻ سيوهڻ هڻي سيوهڻ سيوهڻ ڏي حوالو آهي راشن ورهائجي ٿو پيو. ڪا شي ڪونهي رڳو پوليس بيٺي آ ماڻهو بک تي پيا ٿا رڙيون روڊ تي ڪن. سائين جو ڪا ٿو چيو مان هيڏو راشن تقسيم ڪيو آهي ورهايو آهي ڪا شي ڪونهي. سائين خالا حوال لاڙڪاڻي لاڙڪاڻي ڦرائي لاڙڪاڻي ها هلي ٿو هلي ٿو راشن راشن ڪجهه ڪونهي ڪا شي ڪونهي سامهون رڳو هي ٻڪريون ۽ رڍار بيٺا آهن ٻڪرار ۽ رڍار بيٺا آهن ٻي پوليس اڙي ته پيپلز پارٽي جو ڳڙهه آ لاڙڪاڻو اتي به ڪا شي ڪونهي اتي به ڪجهه ڪونهي نانگ نيرا نيگي ڪونه هوندا آهن پيا هيئن هيئن ڪر ڀلا دادو جمالي صاحب جو ڳوٺ آ اوڏي هڻي دادو دادو ها ورهائجي ٿو ورهائجي ٿو ورهائجي ورهائجي ٿو نه با ڪا شي ڪونهي ڪا ڪارا نانگ. ابو. توهان جيڪي غريب آهيو نه کائو ٺينگو هاڻي. من بابا هو حڪومت جو آسرو ئي نه ڪيو پنهنجو وٺي کائو. نه ڪيو پنهنجو وٺي کائو. هيڏو راشن هيڏو ڳالهه ڪا شي ڪونهي. بابا گهر جا ٿانو کپائي پنهنجو وٺي کائو. گورنمينٽ جي آسري متان پيئر اٿي وڃنو. مري آ. قسم آ ڪشتن جو مري ويندا اجايو. واه.